أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، ما بعد. فصل ما جاء وحي يمد في مدة مكثه. دجان مدة النجانية دلك وكن نجانية وحي كيمد iyo sur'ati tananqulihi, yani warwareegiisa guurguurkiisa degdegiisa, speedka uu ku socdo, yani waa speed xawli ah oo kii mu'taadka ka badan. An Nawas ibn Sam'an radiyallahu ta'ala anhu annahu qala dhakara wuxuu xusay rasuulullaahi rasuulka sallallahu alayhi wa sallam uu ka sheekeeyey الدجال نكا بين بدنها لو يقانو مفتريا ذات غدات ارور ارورها كميد اه فخفض هوس بودغي نبيغو هادل كيسا اي فيه في شان دجال دجال قضيه دي سيارنتي سمركو كهدلي عدكو نبيغو هوس ودغي ورفع كرب النبي قال صلى الله عليه وسلم حتى ظننا إلا أن أمل النبي هو الدجال في طائفة النخل أي مختف مدكر من يئن يهي في طائفة النخل جيدة تمرت يعني جيدة تمرت قيب كمدأ مدكر من يئن يهي فخفض فيه ورفع هذا كان علماء الإمام النووي سده وصن ذكي قبنيه سوى حولي قولان لكن أكثر من قولين لبقى قول كبضن بكجر تفصيل كذا لبضن الشيخ سوى إمام سوى قولي وحولي خفض بمعنى وحاوي حقر دجال مركو كاد لي النبي عليه الصلاة والسلام خاص بوضيق وولي دي وحولي وحوين فتنة دي سهابه ويناتيه لكن قفوا مؤمنك إيمانك لوحو كبد بادك رواي ورفعنا وحكوم عنه بمعنى عظمه وفخمه يدعو فتنة دي سؤال صنريب بضنين هدنا وفتنة مشكلة بضن وضد بضن باكو فتنة بي وكان شالي سوامر إني نبي نيري صلى الله عليه وسلم قفوا دجال إيماني يسوق اسمه دي إيمانك سنو قوي وولد دو دي كرو مرخصون انتو كده بقديه شبهات في سايوب الراعي يا ابن يوسف العاصم حق هدي لغا في رينا يا دبات هذا دولك كجاي سنة يا أمضى عموما فساد كجاي سنة يا أوين هاي مفسد دي سو أوين تاي حق هدي لغا في ريا حجة كيا براهين توت يا وحو الشيجان يانا وحاوي واكبيت العنكبوت قيمة بضم قوم فلبا والنبي وحيلي دجال وانين عورا وإيش عيب كجيرته وإن ربكم ليس بيعور ومدى لباده ربك إن أركي ميسان الله كده متن دجال نيجي كون دوري ده شوكون ده ونبي بدله ربك يبان هاي وهمدى كرته وانين نبي حوله عليه الصلاة والسلام تيم عذك وقابا ومسك كلفك علامات كيس وكر وفر بدنهين حاجة دي لقى فيري وحوين ما في تنادي سيا دتك وضوب سنة دات فيري سنة ومشكلة وين مركب فخفض فيه ورفع سان والوقف السير كلام waxa kale lagu fasiri kara wajiga labaad nabigu kaleey salaatu wa salaam markuu dajjal ka hadlay marna codkiisa kor buu qaaday marna hoos buu dhigay mar kor buu qaaday oo dewa markii uu sheekada bilaabay sidoo uga sheekeyay intuu daalay ayuu hadana nabigu hoos u hadlay oo qofku waa taqaanaan markuu hadalka bilaabo haduu waqti dheer hadlo codkiisu waa isbedelaya tabaan maana halkaan waxa laga fahmay muddo dheer buu nabiga dajjal ka hadlay tafsiir kale ee culimada galiyaan oo fa khaffada fihi wa rafa'a bi macna yaani arintiisa nabigu waa soo dhaweeyay ba oo dadku hoos ka soo galiyo xagga zamanka iyo sidoo ku soo baxay taariikhdiisa marka la fiiriyo dadka marna halkan u keenay marna xogo waa ka yar fogeeyay waan culimada qaar muasiriintu waxay leeyeen waa tafsiirka aad moodo سياق مركة فيرسون كوفي عيا وايو صحابي وحيري حتى ذننناه في طائفة النخل
ilaa aan u malaynay siduu nebigu dajaal u tilmaamayo inuuba geedahan timirtan gadaashooda isku qarinayaba oo ninkuu joogaba. Falamaa goortii ruuxna aanu soo laabanay ilayhi nebigaanu u soo laabanay galabtii, carafa waa gartay nebigu daalika dhibaatada iyada ah, fiinaa ay fii wujuuhina, wejiyadanada wuxuu nebigu ka gartay xoogow culayskii sheekadii dajaal murugteed weli inay nagu dambayso. Faqaala jeeta nebigu wuxuu yihi calayhi salaatu wasalaam, maa sha'nukum, war maxaa idinku dhacay, xaalkiinna waa sidee? Qulnaa waxaan nidhi, yaa rasuulallaahi, rasuulkii allow, dakarta waxaad ka sheekaysay addajaala ghadaatan, aroortii gelinkii hore, maanta dajaal baad nooga sheekaysay. Fakhafadta fiihi, ay fii shaanihi, arrinkiisa marna hoos baad u dhigtay. Warafacta, waadna korna waad u qaaday. Warafacta, ay warafacta fiihi, xataa dhanannahu, ilaa aanu u maraynay dajaal fii taa'ifati nakhli, geedahan timirta ah ama geeda timiroodka qayb ka mid inuu ku gambanayo, yacnii mukhtafin fii taa'ifati nakhli, geedaha timirta ah qayb ka mid a dhexdooda inuu ku gambanayo. Faqaala wuxuu yihi nabigu calayhi salaatu wasalaam, gayru dajaal, dajaal wax aan ahayn ayaa akhwafunii calaykum, idinka la iikin cabsi gelinaya oo iga daranba, waa dajaal ka daran baa jiru nebigu calayhi salaatu wasalaam. Fitnada culimmadu waxay dhaheen nebigu leeyahay gayru dajaali akhwafu, riwaayadka qaar saasaa lagu dabdiyey, akhwafuniin waa lagu dabdiyey. Alimaam annawi wuxuu leeyahay labadaba luqada waa ku sax, haddii taada waxaa u jeedaa cafwan, nuunta haddii la sugo nuunu lwiqaayada akhwafunii iyo haddii akhwafu la yidhaahdo labadaba okay waa. Almuhim, fitnada culimmadu waxay yidhaahdeen waa dadka madaxda iyo culimmada iyo dadka ummadda hoggaanku ee odayaasha ee dadka ugu yeedhaya baadida ee dadku ku dagmayaan, ay nebigu wuxuu yihi dajaal waaba la garanayaa, ta kale fitnadiisu waa fitno imanaysa aakhiru zamaanka, laakiin idinka saxaabadu waxaa idinkaga baqaya fitna taa ka sokaysa, waa inoo dhacday. Nebigu wuxuu yihi, in yakhruj, hadduu soo baxo dajaal, wa ana fiikum, anigoo dhexdiinna ku sugan, fa ana xajiijuhu, anigaa la doodaya, duunakum, idinka sokadiin, anigaa la ii daynayaa nabi sal lay, hadduu soo baxanoo jooga haba ka baqin, anaa la doodi. Wa in yakhruj, hadduu soo baxo, walxaal lastu fiikum, dhexdiinna aanan ku sugnayn, famru'un, ay fa kullu mri'in, qof kaste oo minkum usoo qadaro idinka idin ka mid a, xajiiju nafsihi, naftiisa mid ka doodayo maalintaas. Bimacnaa wuxuu dajaal kula doodo uu ku garto, waan baray isagaan qof walba marka naftiisa ka doodaya, wallaahu ilaahayna, khaliifatii, waa mid iga wakiil ah, calaa kulli muslimin, qof kasta oo muslima korkii, anigoo weliba idin baray baan haddana ilaahay idiin tala saartay nabi sal lay, oo ilaahay baa idinkaga tegey. Innahu, isagu tilmaamihiisii bilaa nebigu dajaal, shaabun, waa nin dhallinyaro ah, qaqaqun, oo tin adag, shala markaynu soo sharxaynay xadiidkii kan ka horreeyey, jacdan qanadan, uma ra'aytu rajulan wara'aahu jacdan qanadan, waxaynu ku fasirnay waa tinta adag ee bista ah, walaysa bisawaab, sax ma ah, waa tinta adag ee churada ah, waa tinta adag ee churada. Kitaabkan kii ka horreeyey shamaa'ilka markaynu akhrinaynay sidaasaan ku fasirnay, inkastoo masaajidkan uusan aynu hidaayo ahaa baan u maray, jacdan qanadan. Marka qof baab igu baraarujiyey ma garanaya, aduna way garan martay. Marka qadadku waa tinta adag, jacdiga jucuudada iyo qadad markay labada la isku daro waa tinta adag ee churada ee isku marmaran, daasaa la yidhahda. Nebi wuxuu yihi waa nin tima adag, caynuhu, ishiisuna, taafi'atun, ay dansan tahay, haddii meeshaasi fa'diya ta'da dhexdooda yaa la geliyo oo liya taafi'atun, waa mid soo kuusan wa, haddii hamze lagu dabdiyo taafi'atunna, waa mid il muuqato caadi un balaayo ka muuqanin, laakiin iftiin male waxba kama arka wa. Marka waa laba ceeb, labadii saynoo shalabeena soo sheegnay, mid waxbuu ka arkaayo waa soo baxsan tahay sida cinabku oo kale, yacnii cinabku waad aragteen oo markuu raxan raxan iskugu xidhan yahay soo maa, waxaa weeye waa soo kuukuusan yahay. Marka nebigu wuxuu yihi sallallahu calayhi wasallam, sida xabada cinabka oo kale ili soo kuusan tahay,
midna waa isha inuu kale waa caadi mana soo baxsana godna kuma jirto laakiin wuxuu kama arko daafiatun wa nebigu wuxuu yidhi ka'annii waaba anigo ushabbihuhu dajaal u ekaysiinaya bicabdilcuza bni qatan ninkaa la odhan jiray cabdilcuza bni qatan yaa bin mudaa'in wuu egyahay ninkaasaan ugu dhow markaan fiiriyey culimmada qaar xadiis waxay soo aruuriyeen in ninkan uu saxaabi ahaa oo markuu nebigu hadalkaa uu rasuulka ilaahay u cabsaday oo nebigu yihi calayhi salaatu wasalaam suuradan baa isku egtiina cabsanin adigu muslimaad isagana waa gaal laakiin xadiiskaasi waa daciif ninkani sida saxda ah wuxuu ahaa nin islaamnimo baan soo gaarno xilligii jaahiliyada dhintay gaalnibuu ku dhintay laakiin saxaabi u ahaa iyo warka axaadiista nooca odhanaysao dhanna waa xadiisan sugnayn waa nebigu wuxuu yidhi faman qofkii adrakahu uu soo gaaray dajaal oo minkum idinkaydin ka mid ah falyaqra calayhi ha ku aqriya dajaal fawaatixa suurati lkahfi suuratu lkahfi aayaadka ugu horreeya horeyna usoo marnay waa 10 aayadooda ugu horreeya xikmadda ku jirtana waynu soo sheegnay markaynu soo marinay fadlu suurati lkahfi yacnii kitaabu fadaa'il qur'aan baynu ka soo hadalnay aayaadka ugu horreeya muxuu nebigu kahfi oga doortay iyo kuwa dambe xikmadda ku jirta innahu nebigu wuxuu yidhi dajaal khaarijun waa mid soo baxaya khillatan ay fii khillatin meel iyo waduu ka soo baxaya oo bayna shaami waalciraaq dhulka ciraaq loo yaqaaniya shaam u dhexaysa dee shaam waagii hore dhul weyn baa lohan jiray laakiin hadda innaga casrigeenna haddii dowlad ahaan loo fiiriyo shaam waxaa laysku yidhaahdaa waa lubnaan iyo urdun iyo siriya iyo falastiin israa'iil waxa la dhaha ma jirto dhulka falastiin baa iska leh 4 dowladood oo 3 wujuud caalamiya ay leeyihiin ay ku jiraan khariidada dawliga ah ay gaaladu inoo jeexeen ama isticmaarku qaybna ay weli xoogo isticmaarkii weli haysto israa'iil ah 4 oo laysu geeyey deegaanadaas 4 dowladood ayaa waagi hore la odhan jiray ardu shaam nebigu markuu wuxuu yidhi dhulkaas isku go'aanay shaam la dhaho iyo ciraaq ciraaq waan ciraaq daa naqaan dhexdoodu ka soo baxayaa meel u dhexaysa culimmada qaar waxay yidhaahdeen meel kuraan kur ah ama dhagax oo adag ayuu ka soo baxayaa maaha meel biyo iyo ciid iyo midna ma ah waa balaayo qaab daran facaasa nebigu wuxuu yidhi ninkaa isagaa waa fasaadiyey yemiinan midig wixii ka jiray oo dhan wacaasa waana fasaadiyey shimaalan wixii bidix ka jiray ayaa cibaadallaahi ilaahay addoommadiisiiyow fathbutuu sugnaadaa ninkaa markuu soo baxo dajaal ah wax alla wixii bidix iyo midig ka jira bimacnaa waxaa weeye mashriq iyo maqrib waa fasaadinaya ee ha isku dhex yaacinee markuu soo baxo nebigu wuxuu yidhi sugnaada tawxiidka ku sugnaada qulnaa waxaan yidhi yaa rasuula allaahi rasuulka wamaa lubthuhu qadarka uu ku nagaanaya muxuu yahay fil ardi dhulka dhexdiisa qaar wuxuu yidhi nebigu calayhi salaatu wasalaam 40 yowman waa 4 maalmood yowmun maalin oo maalmihiisa ka mid ah waa ka sanatin hal sano oo maalmaheennoo kaleeta wa yowmun maalinna ka shahrin bilbuu la mid yahay wa yowmun maalinna ka jumucatin isbuuc buu la mid yahay wasaa'iru ayaamihi maalmihiisa kaleetana waa ka ayaamikum maalmihiinoo kale nebigu wuxuu yidhi ninkaasi 4 beri buu dhulka joogayaa mufsidka ah laakiin 4-kiisa beri kuwaynoo kale maa maalin maalmihiisa ka mid a cala sida ugu badan waa maalinka ugu horreeya nebigu wuxuu yidhi waxay u dhigantaa hal sano oo maxaa laga wadaa yacni maalinka qoraxdu way soo bixi laakiin ilaahay baa wuxuu amrayaa qoraxda inaysan isbiirkii hore ku soconin way jiitamaysaa marka 360 maalmood wax u dhigma zamin u dhigmaysan qoraxdu dhacayn oo meeshay ka soo baxday ilaa meeshay ka dhacaysa intay gaadhayso waa hal sano kaamila waa maalinna nebigu wuxuu yidhi maalinka 2aad qoraxda soo baxdana bil bay u dhigantaa 30 maalmood wax lagu qiyaaso ayaysan dhacayn maalinka 3aadna waa isbuuc ama maalmaha soo haray 37 kale waa maalmihiinoo kale marka muddadu joogay maxay noqon intan isku dara uun maalin nebigu wuxuu yidhi 40 maalmood maalin ka jar maalinkaa sanad buu dhigmaa soo ma maalin 2aadna ka jar wuxuu yidhi muxuu dhigmaa bil maalin 3aadna ka jar maxay u dhigantaa iyadan isbuuc 3 maalmood marka laga jaro 4 maxaa soo haray 37 soo ma
okay sodon kuna waa bil ee ku darintii hore hal sano iyo laba bilood isbuuc sameysid iyo isbuuc ma soo hadhay sodon todobaad soo darreebto todobaad soo hadhay soo ma marka wuxuu joogayaa hal sano iyo laba bilood iyo laba isbuuc intuu dhulka joogayo xaqiiqada marka loo celiyo zamankeena waa intaas laakiin marka la fiiriyo qoraxda iyo dhicitaankeeda caadi marka loo wado waa 40 maalmo waxay yidhaahdeen saxaabadu way yaabeen marka arrin baa meesha ka soo baxday waxay yidhaahdeen qulna waxaan idhi ya rasuulullaahi rasuulkii allah fadalika alyawma malinka isaga alladhi kaaso ka sanatin hal sano oo kaleeta ah atakfiina fihi malinka isaga ma nagu fiilan tahay salaatu yawmin hal maalin salaadad oo markii intuu san qoraxda soo bixin salaad waxaan tukanay waanu iska joogaynaade bilaha noqota deerbta markii meeshii duhurka gaadho duhuran tukanno haddana la iska joogaa hadii rabshan bilood aan noqoto meesha casr gaadho saamu ku wadnaa culimadu waxay yidhaahdeen hadday iskaga aamusi lahaayeen nebiga uysan su-aashan weydiin lahayn sanad dhan waxaan tukan lahay shan salaad laakiin markay nebiga qodqodeen waa lagu adkeeyey laa tas'alu can ashyaa in tubda lakum tasukum lama ogola nebiga markuu wax sheego in la sii dabagalo sidaa mi aha dee sidaa hadday noqotana haddii laakiin layska daayo wuxuu inoo sheegay asalkaa waa lagu socon lahaa waa inay nebigu wuxuu ina amray maalinka intee la tukan shan salaadood inuu ma kala sheegin maalin dheer iyo maalin gaabin soomay sidaas ayna ku socon lahayd laakiin markay weydiiyeen qodqodeen wuxuu nebigu ku yidhi jawaabta dhegaysa marka qaar wuxuu yidhi nebigu calayhi salaatu wasalaam laa may uu diiday wamaa hala uqduruu uqadara lahu maalinkan qadrahu qadarkiisa siiyey yacni ma tukanaysaan shan salaadood sanad salaadihiisa ma tukanaysaan waseem tukanayna waad u qadaraysaan maalan salaad soo xilli tukan jiray markaad tukataan maalinka ugu horreysa soo maa sugi maysaan qorax inta soo baxayso qorax maba soo baxaysa qorax bilay ku soo baxaysaa maxaa samaynaysaan waxaad tiirsanaysaan intii u dhexaysa duhurka iyo salaad soo xumisa saacadeed todoba saacad taqriiban soo ma ama lix saacadood lix saacood markaad joogtaan duhur baa la aadaami oo laaqiim haddaan saddex saacoo kale joogo casar baa la aadaami oo laaqiim haddaan saddex kale joogo maqrib baa la aadaami oo laaqiim saacadii barama laba saac markii cishaa laaqiim markaad sideed saac joogtaan salaad soo laaadaami hadda waa hal maal ugu saan saant ku waday saan sanadkaas u dhabnay sallallahu alayhi wasallam culimadu waxay dhahdeen mashaqadaas oo dhan waa laga raysan lahaa haddii su-aasha weydiin lahayd inay shibka dhahan baa noo dhaantay markay weydiiyeenna mawri adag baa iyagana loogu dhuftay waayo marka hore nebigu ra wuxuu nebiga war su-aasha badan iga daay u dhihi jiray nebi sallallahu alayhi wasallam nin baa hadda ka hor nebigu xanaaqsan buu istaayay markaasuu wuxuu yidhi rasuulkii ilaahay ow man abii markaasuu yidhi abuuka fulaan inaan dhalin xaradkaya isaa isgeliyin soo ma isagaa dhibkaa isgeliy mid kale bad wuxuu yidhi anugu aabbe waa kuma kaasuu yidhi aabbaha waa hebel kii lagu sheegayo yani nebiga in layska weydiiyo wax lama ogolayn haddaa weydiisana wixii kaaga soo baxa nasiibka nasiibka qulna waxaan idhi yaa rasuul allah wamaa israacuhu degdegiisu yacni qaabka u degdegaya maxay tahay fil ardi dhulka dhexdeeda marka la fiiriyo degdegiisu waa qaabkee suure قال في النبي عليه الصلاة والسلام وكالغيث سيدي ضرورة استدبرته الريح دبيل أي قدال كمرتين نبي حلو سيدي ضرور تحتيح روب ير أي دبيل قدال كمرتين علماء الله بتفسير بوي قليل وسيدي الروب دبيل وطا وروب كمركون دبيل وذنين إيا مركي دبيل وطا وكالأرد بدنيا سوما مركون دبيل وطا boqol ka mitir sikinu ku gaaraya waayo biyihii waxbaa tuurayay dee ka awood badan laakiin markuu caad u daadanayo waxaa laga yaabaa hadduu ka soo bilowdo bangaani inuu sigiska ku soo gaadho dhowr daqiiqad yaa laga yaabaa laakiin markuu dabayl wato waxaa laga yaa 10 kilomitir inuu daqiiqad laba daqiiqo ku gaaro waxay dhahen wakaansoo waa roobka dabaysha wato waa orod badan yahay dheer saasoo kale u degdegay qaarna waxay dhahen maya fasaadkiisaan laga wadaayo daruur yaro intay daaday dabayl weyn ay ka daba timid oo qoyaankii oo dhanba ay qalayl ku bedeshay saasoo kaleeta waayo waxaa la wixii khayr iyo diin yaalay buu markuu u yimaado fasaad buu ku bedelayaa nabi sallallahu alayhi wasallam dhulka oo dhan buu fasaadinayaa fayatii deetan wuxuu imanayaa calal qowmi dad fayadcuuhum wuxuu ugu yeedhayaa deetan wuxuu aaminsan yahay fayu'minuuna bihi markaasay rumaynayaan
ويستجيبون له وين أجيب يا النبي صلى الله عليه وسلم فيأمر ديتنا وحو أمر يا السماء السمدي فتمطر مركاسي الرومين سادتك الرومي والأرض للكين وأمر يا فتنبت نبات كذب يسوس ساري سيداقيد فتروح وعرابيسا عليهم كركود الساريحتهم نيف كودي ساكا فوفي أيا صلى بنا يا صع الرابي يا قلبتي أقول ما كانت يدو أهم إنتي نوليد مدى أوغو دير البدن ذرن حق كورسكا وأسبغه أوغو دميستيرا دروعا حق عن دذنا أوغو عنا بدن بالقوض وأمده أوغو تاغا خواصر حق كليه يعني أبو دي برسنتاي مركي سأبطان قان أدوا كوي ساقا فوفي سيعوني ماها ساقا أريقية غيري لودي فوفتي نماد كي الرب كي سودتي سود وكيري مركي سأعونان با عصر كوحي سأعونا قانيا غيري وكورس كين تالليقيا باركبا وعانوهن عندي ديشين تالليقتا بالديا لغم ماليو كل دينو إهالكا كاريشوكتو عيلان كسيرين وربنقوا بإلهي إلين وكودك ميان وحن مركو وشلوان شاكناو كراما ما هو استدراج يعني إلهي با تسخير السمين يعني صوما هين لنفتنهم فيه سورة جني إلهي مركو يدي حيولي داتك مركو يولي إلهي أدان ندورنا داتك وحن ورابين لهين روب دبعاوه وين محا مركا روب دبعاوه وين لو سينا يا إلهي وحيولي لنفتنهم فيه إنا نكفتنين المهم كسوع وفتنهم إلهي إنما قارسي فتنة ديس فيدعوهم ثم يأتي القوم ديتنا النبي وحولي تذكروا إيمانيا فيدعوهم وحوية ليا إلى ما يعني شو الشيء ديني فيردون عليه مركزي كعلنيا وحوية لي فيردون وعلنيا لي قوله هذا الكيس عليه سيكعلنيا فينصرف عنهم وكلا بنيا فيصبحون ديتنا وحي وبرسنيا ممحلين إيغو أباروبي ليس شيء وحبنا أوصن أهين بأيديهم قعنت مد أو جرا ليس أوصن أهين لي شيء وحو من أموالهم حوله هذا كمدة بأيديهم قعمه هذا مد كسوغان بمعنى وحي حوله هين قيل يا عري يا بيرها وحي أرنبا كبابا يا شين بقعنت أو جرا مركو رخاقو ويمر روح صامر يا دجال بالخريبة للك بهقو يدن عندنا الدقنين خرابك فيقول لها ديتنا للك بوحو كورا أخرجي كنوزكي قل يا هي صوصار بورانا يا كيد كاغا كوتشيرا إما عدنتا فتتبعه مركزي راعي سامركا كيد كيورم فتتبعه وحا راعي دجال كنوزها للك كيد كيد كعياسيب النخل بنبي عليه الصلاة والسلام سيدا أي شن نحل دعفن كعياسيب النحل سيدا أي شنيدو أدبا ديدو بقر كيدا شنيدو سوى ميدو ويد مالي ميد ذكر وين وحيين لب وبقر له أي دبا ديدان هاد ميشو هذي كتب هذا سوى ما نبي وحيلو وحالو وحيلو لكو كتري دهب يا فضي يا جوهر ما عدنا انتي بناكو سوى بحان أي سيقى دبا قوريا ويدبا سعودان با ميشو مره كتب مريا ودهب اسكا سعودان ودجال دبا سعودان ثم يدعو وحو يريا ددكا وحا كدك ميو خيلين بوربلينكا فيريا وحان دبا روب كان ارق دايركتن فيري وحو ربو سمينيا وارنغا دايلي ددكن تقومد هذا عيسى رميسن انه الهي هي حديبه دجال اركان محمد مرين سان قاركود كون هدا الهي ددكا كشك غليي وجودكيس ملحدينتا اي تاغن الهي بما جيرو ايتو سو يتابسي الهي دو جيرو كو دجال هدي اركان سو قالو مايان ها قالو مرك تد بدن با كو دغميو راعيا الهي عدو الى اليمان ثم دتن يدعو حويري رجلا نين كاسو ممتري ان بو حسمي شابا دلي يرنمو فيضربه حكو غراعيا بالسيف نينكي انتو يرنن دلي يرن انتو يرو سيف لدعيا فيقطعه وكل تريا نينكي دلي يردها جزلتين لبا قيب واوين بو كل تريا قف رميه الغرض اي كرميه الغرض ليبك جني دي سو كلا قدر يكو كلا ترى يعني مركو كلا جوين يا بيشار إيو كلا شيء إيو ساو مجرتو مركو كاره ده هوا سان توقف تصدي
ورق لك على تيحي أنبوسها المروك على تيح وابا كتقي بقى ثم ديتنا من هالك سكتور من هالك محسمين ثم يدعوه ديتنا وأويريا فيقبل وسوق بليا نكو دليواي أنتو صنع هذا أي سوق بليا ويتهل والحال يتهلل إفيا وجهه وجهه يضحك وقسلي لكي ودلي أنتو ديب صنع هذا أي سوق ديا كي أو حاوي قسلي وفرحسن فبينما مركز لي سمارتين إلهي نمبان دلي وانسونو لي روبان كيني dadban abaar ku riday dadban abaar ka saaray kana sameeyay arasu bi rabbikum markaas ilayn toqomado ha fabeena ma goor huu isoo kadaalka sida uu ku sugan yahay id goorta uu baa sallahu allah wuxuu soo diri al masiih ibn maryam nabi allah isa alayhi salaam fayanzil wa soo dagaya isa inda al manarat al bayda min naradi adad ayu nabi ku soo dagaya buri agteeda shar sharqiyya dimishqa min narada soo ku sugan magaalada loo yaqaan dimishqa نبي وحولي بريض ورقي موسى عن النبي صلى الله عليه وسلم دبشق ملا دنا تصبوط المام روايات كقار سيد ابن ماجه كتن وحي لي وحوكوس ودقيا يعني بيت المقدس نبي عيسى عليه السلام علماء الحيلة اسمت هيدايا اسمت هيدايا وآية من نارد النبي موسى دين دمشق كتن الله وحولي دين مقالة اللي إلى هذا دمشق بريض مقالة دمشق بريض وحوكوتها الله دين علماء بيت المقدس واسكيني سامرك بين حال كونه بين مهرودتين لبا مريود او لمدبيي دخدو كسغن يحيى يعني وحو قبا لبا مرو زعفران لغلي ايو قبا مركو سو دغيو واضعا اسغو دغاي كفيه لبدي سعكر على اجنحه ملكين لبا ملك لبدودا غرب اسغو سدا اسهرج اللي سو خير كما سو دغي كرو بشر ملائك با ودا مركا marka laba malag ba soo dejinaysa laba malag ba marku dhaxeeyaa markaas uu labadiisa kaf kuma dhagana labada kaf oo ayar iyo garbaabahooda ama baalashoodu sida u saaray ida goorti nabiga taa raasahu madhiisa uu foorariyo qaqara wa tiftif qayabiyo yani haddad mudayn soo weesaystay wa ida rafacu madaxa marku kor u qaadana tahaddara minhu waxa ka tiftif qaya jumanun biyadib cawa weyn oo sida يعني لولكو كليتاد مدو كفي حول النبي او كاللؤلؤ دعفو وصوضا بجمان دبعوا وين او كاللؤلؤ لولكو كليتا هذا فلا يحل حلال ام اهل كافر قال كاسو يجد هليا ريح نفسه عرفتيسا وفيرسو نفتيسا عرفته اذا قال هليا مجر او دريم يبا الا ما توادمن يا النبي عليه الصلاه والسلام ونفسه نفتي سنة ينتهي وحو قارا حيث ميل ينتهي طرفه أرقي سوء قارا إنه نفتي أنه ما بقى طمان سيمة ما رأى فكرت سوء لكن نبقى حويري ماش أرقي سوء قارا أي نفتي سوء قاريسا قال والبقى نفتي سوء قارا نوادبان يا نبقى عليه السلام وحبك ما سواري فيطلبه داتنا وحو الرادين يا عيسى عليه السلام دجال حتى يدركه إلا كجارو بباب اللدن ميلا دهاب النبي يعني باب اللدن وما قالها دجرتا سيدة حسنة وقبانا وقريو بيت المقدس أدو لماذا معاصرين تقار وحبي لهذا حتى احتلال كان إسرائيل بابا هيستو قرون بيكاديكتين قرون وماشا مركا ماشا النبي عيسى ومانكا كسو دقي وماشا عيدا كمسلمين تيجوغان وعن لذا هو قال نغندو إن شاء الله. فيقتلوا هلكس ومرك فيقتلوا ودليا دجال هلكس كدليا. ثم يأتي عيسى وحي منايا ابن مريمها. ثم يأتي دعفن وحى منايا عيسى ابن مريم. ابن مريم ماشى وجدي سحمة ابن مريم هو. ثم ديت يأتي وحى منايا عيسى ابن مريم نبي عيسى وحى منايا. قوم قرو قد عصمهم الله الله كإلالي منه فتنة دجال فيمسح دتنوح كما سحيا عن وجوههم وجيده حباسك يقبك كم مغضي أي وجيده صدع كما سحيا مرغاسي كل يهود وعيقصون نغني عن صدع هاي ويحدثهم وحن رغشكين بدرجاتهم درجات كودة في الجنة جنة دحدة كليه فبينما قره هو يسوك ذلك سيدا وكسو قنيه ومضى ودحجوه أو ضدك رغشكين فضل إلهي أكتس كليه
إذ قرتاب أوحى الله إلى عيسى إلهي وحوحي وذي النبي عيسى إني أنيقو قد أخرجت وحان صوصاري عبادا لي أضوما أن أنيقو ليهي كواسو لا يداني وحاودا لأحد قفنا أيسان وقصونان بقتالهم لدقالا كوضا وياجوج وماجوج إفحرز دن أوليحي عبادي أضوما ذيدا وحاد أدن تا عيسى إلى طوري ها بورتا لو يقان طوري سيناء مش نبي الله موسى إله وحي وذي هلكس ألقى إلهي هلكس أكو إله لنا يا بورتاس إله لي جي وذا ويبعث الله الله وحو صوصاريا وفصحيا يا جوجة وما جوجة لوضع قبيلة لله ذي يا جوجة وما جوجة والله بقوله أجيس البشر كم يدعو علم ذي لله لكن جيبي قودة بقال نمع لغو أبرو وقالو يعني كوا ذي هوري iyo maxay ku gaaloobeen iyo misal kale laakiin kuwa maaniga soo baxayo kulluhum kafara islaam ma garowa wahum iyagana nabii wuxuu yiri yansiruna waxay ka soo daadanayaan min kulli hadabin meel kasta oo taag ah ama yansiruna wa kuwa degdegaya min kulli hadabin meel kasta oo dhaadhaca oo ishu qabatay isaga uga soo daadanayaan sida quraanjadi badnidooda فيمر أوائلهم كو ظهر وحي صومريان على بحيرة طبرية بنبي عليه الصلاة والسلام يعني بد اللي يقان طبرية بد ير أما ماشا ير بد اللي يقان طبرية ويترد هذا أردن بيكوت الله أي صومريان فيشربون وحي عبيان ما فيها وحل وحا كتيرو بيه نكدقية وبدن ويمر وحا صمر يا آخرهم كوا ضدن به فيقولون وحي أرانيان لقد كان بهذا هل كان وحا كسر ناؤها ماء بيو مرة وا ماشا وابي بيو كجري جرين كو يكو ريا مري وحي ماش بيو كجري ودن بي عبين نك مركاسي بورك كتاكين كو كوحيقا مركي صمر وحي ليهين ورماشا وير قدن توابي بيو كجرين هذا بلدتك بندد كور فيقولون ذات نوح ورنا مايا ويحصر والق أذمين نبي الله عيسى وأصحابه نبي عيسيو ضدك إيمان كار للسعودية الساحبة دي سيا أيها الق أذمين حتى يكون إلا وهذا النبي صلى الله عليه وسلم رأس الثوري دبيج مدي حيسو نف يعني لودا مدي حيسو كاسو لأحدهم متكاد وصلنا ذي خيرا متك خير بدن وكفي عن من 100 دينار بقول دينار أولي أحدكم متكينو سنة ذا اليوم ما نبي وحولي ماني كا يدا ضدك قاتش دا يا الرفانت كان هستا يا عنتارا أنت مركا في ريسو إن دي مدح اللي بعونا مدح أرق يا عارف تعوني شرير وعا جيري لكن لا هذا مدح هذا حالك مدح يدو سو ما إن أي حتى عادو ملين بانوري نبي وحولي اسكتا حيوان كلا مدح يسا لو أن العلم به ماذا حيدا دبي ماذا يحب النبي يقول ماشي قاتد وتاعن تاعي أو ضد كان ماشي صار ميت كمدة أو هيستو هدي القيمة يمانة كقيمة هو أكتر دوكة شو بقول دينار وإنك ما أنت شو تبقى شرب بديه يعني باهدي كشرت رفعت كجاري ضد كاس إلهي درتي ماشي اللي هو قدومي فيرغب وتضرع يا نبي الله عيسى عليه السلام يا أصحابه يا صاحبتي الى الله اله بي بريا فيرسل الله الله يتنوح ودريا عليهم يا جوج وما جوج وحو كدري ان نغف نغفك وسنجله بالك ليلا اي دهن وا لدو كفسيرين وا بحر سد دخيلو غير سنكيسه كسبودا انا ودي سنجال اندي تليا ما له يغم اوكا يا اوكا ساسو دحرقة وأوين بقى الله وصل دريا مركز صورة ده سنجال لها لي في رقابهم قراه دو الله كدريا قراه ده يعني هل كيسوك قال يا مركز مقصودين عقل كبحيا فيصبحون ديتنا وحي أهانيا فرسا كوالله أغان سدي أول الله نقب النقنية هل كما هذا كموت نفس واحدة من نفس الله حال نف غيري دو دو كلي أيو دي منيا منا كما هذا ثم ديتنا يهب وحاسود دقيا نبي الله عيسى نبي عيسى وأصحابه صاحبتي إلى الأرض دول كأسود دقيا فلا يجدون هيل مايان في الأرض دول كدحدي سكيه لمايان موضع شبر تاك إن لديقه تاك قدر كيد وحلاك
ilaa haddayba jirto mala'ahu waxaa buuxinaya nebigu yidhi taakada zahamuhum yacnii dufankooda iyo wanatnuhum urtooda nebigu caleyhi salaatu wasalaam. Haddee soo degtay oo buurtii laga soo degay xaggee la aadi? Markii saa loo soo dego dhulkii oo dhan baktigoodii baa haysta, subagoodii iyo qashinkii iyaga ka dareeray iyo urtoodii baa meel walba haysata. فيرغب نبي الله عيسى نبي عيسى مر لبات أيو إلهي بري يا واصحابه ساحبدي إلى الله إلهي بسبهم بينا فيرسل الله الله وحو صدري طيرا شمبرؤ كأعناب البخت كأعناق البخت قيل اللو يقان بخت يقوريه سوكرتا وقيل قورا دادير لماذا قال استراليا لقي الابدين ما رغنو فتحملهم مركاسي قاديسا شمبرهاسي بخت يا جوج وما جوج بين مركا قبان لبض الوضب يكو قادي فتطرحهم وحي كغني ساب النبي حيث من شاء الله الله اودون ميل اله اسغو غران اي كتوريان ثم ديتنا يرسل الله الله وحو ديريا مطرا روب وين لا روب كاسو لا يكون اوسن عرين كيرين منه اسغ بيت مدرين غري دوبا كسميسن iyo walaa wabarin guri dhogor ka samaysan toon yaani guri celinaya ma jiro roobkaasi meel kasta waa taabanaya fayaqsilu al-arda dhulku roobka dhaqaya xataa yatrukaha ilaa uu dhulkii ka tago kazalafati sida iyadoo qaaruurad oo kale taa dhala ah muraayid oo qofku iska dhaxarkayo nadiif ayuu ka tagayaa qashinkii iyo qashaabiirtii iyo baktigood iyo wixii buu ka dhaqayaadii ثم دتن يقال للارض دلكي وحا لغو اورن حق الهي ام بي تي دل يهو سوسار ثمرتك ميلهاغي سوسار ديب سوسار وردي سون علي بركتك دل يهي بركته دين سو علي وحا لغو خداقي كو جيرن سوسار فيومئذ مالك النبي وحيري تاكل وحي عنيس العصابه جماعات يكوخد دن قبائل سوتغي من الرمانه حبذ رمان عنيا بالنبي عليه الصلاه والسلام ويستظلون وحي هرسنيان بقح فيها يعني قب كده هرسنيا بالنبي صلى الله عليه وسلم هل رومانا رومان كده هذا جد وين ما مريس ما هو برتقال كده لين معان تلاقي هذا عصر جن ما نك انتو وين هذا وده مرة مساجد كم نسكم لايك هذا أيو النبي حوري قبائل ذم بحال رومان وفرس حبض رومان عنيا والنبي قرب من ذنك فرس ذنك لقديك qubka soo haareen nabigu wuxuu yiri qoraxda balaga harsan doona dhulki marka de wuxuu u hayo dhanbu soo deen wuxuu la kala haray majra maalinka ilaa amr balasiye nabigu wuxuu wuu yubaraku wa loo barakeen fir risli an dad iyo caanahan wa loo barakeen hatta anna laqha tabnu alayhi salatu wa salam neefka irman oo min al ibli gele kamida la takfil fi ama ay ku filan tahay kooxo oo min anasi dadka kamid intaas oo kooxood واللقحة نافك إرمان أو من البقر اللؤذة كمدان لا تكفي وحي كافينيسا القبيلة قبيلة أو من الناس ذاتك كمدان قويس لن أريه بل أريكو في النار واللقحة نافك إرمان أو من الغنم أريك كمدان لا تكفي وحي كفي النار الفخذة تشيفو أو من الناس ذاتك كمدان وابدي ما أنت النيف قويس بكما في النار حال حافظ بكم في اللي ما نقدر نقول عليه شوف أدن أو تولد دكان أو لسكون إلى به بلاد أيوك في اللانة يعني فبينما قرهم يو كذلك حال ضيع بروقة ضيع كسر جن يهين إذ قرت وبعث الله الله وح صدري ريحا ضبيل بو صدري طيبة أو ناكسا فتأخذهم مركز قبنيسا تحت آباطهم كل كراه ضهاست وذيك قبنا كجليوان فتقبض دتنا روح ضع دبيش أيضا واحد قبضون روح كل مؤمن قف كستو مؤمنة نفتي سي الروح ديسا إيه وكل مسلم قف كستو مسلم الروح ديسا قبضون ويبقى وحا صهري شرار الناس داتك كوا وشر تبضل إن قالون باسكو صهري يتهارجون إيه اسكو بوضي فيها دولك دح ديسا تهارج الحمور دميرها سيدي أبوضان نبي صلى الله عليه وسلم وحا صهري داتك كوا أخصان وشر بضان مركزان نبي وحا وحا يسوكو قلمونيان يعني. sida ay dameeruhu isugu galmoodaan bimaana banaanka sida dameeraha caadiga ay isku qabsanayaan ceeb uma arkaan danka male nin walba halkaas rag iyo dumar isku fulfulayaan marka nabi wuxuu faaleeyhim kuwa korkooda ayay taqumu saacatu saacada qiyaama dhacaysa mislan
كواسي مركا قيامة كله. فصل ما جاء وحي يمد في رؤية الصحابة الصحابة النبي أركت ذودي له للدجال يسوع أركان عن فاطمة بنت قيس رضي الله تعالى عنها أنها قالت سمعت واحد مغلي نداء المناديك دواقي دواقي سيبان مغلي منادي رسول الله رسولك صلى الله عليه وسلم دواقيه سي دواقي سان مغلي كبدل نداء المنادي منادي رسول الله عفوا رسولك إلهي كي ددك أقول دواقي دواقي سان مغلي كاس ينادي حارو ددك أقول دواقي أص أما كاسو ينادي دواقي محوك دواقي الصلاة جامعة الصلاة إغراء كل نسبي جامعة نحارك اليوم الصلاة ورهوي صلاة بورين واحد بمعنى ددك اللي هو بورين جامعة حالة أي صلاة ميت ددك صوق وروريسو صوق كل مس حلي عن علوة حدا حلي صلاة ما يسنا هين قاركوا واحد هذين إن ضدكم باللوير الدجال ويسين لكن سيدا ينصر سعطة وعينهم أركي دونت النبي من ضدك صلاة كي كدي بصلاة كدي بوارن تنا جور إذن الصلاة جامعة علوة حدا وأهدان كي عادي جوا صلاة صلاة دي أهدان كذي بان مغلي كوضع مؤذن كي بان مغلي مركزان إمت فخرجت ذات وان بحبيت لفاطمة إلى المسجد مساجد حقي سانو بحي فصليت وانت كذي مع رسول الله رسولك اللي تلقي صلى الله عليه وسلم فكنت وحنها في صف النساء دمر كصف كودانها التي تاسو تلي لحريدة ظهور القوم رقا يعني دفر كودا لحريدة بمعنى وحي كودا صف دمر كأوقوه الرئية رقا دفر كودا أمه أيام كنت كنيتي وهل قد تفديه بقى فلما قلت قضى أقوت رسول الله رسولك عليه صلى الله عليه وسلم صلاته صلاة النبي مركو رميستي جلس النبي وفرستي على المنبر منبر كوركي سوكو فرستي والحال هو النبي يضحك وقسليه فرحسيه فقال وحدي النبي عليه الصلاة والسلام ليلزم هل لازمه كل إنسان قف كستي مصلاه مشو كتو كذي نيني سنكعل قف كستي مشو كتو كذا فرديه ثم ديتنا قال النبي وحدي أتدرون ما قرن إنسان لما محيبا جمعتكم إذين سو كلمية قالوا وحيدين الله ورسوله أعلم إلهي رسولك إنسان وقال بضل قالوا حلي النبي عليه الصلاة والسلام إني أنا والله بان كدارتي ما جمعتكم إذين ما سو كلمين لرغبة دمع قيل أوغد إيا ولا لرهبة عبسي قيل أوغد من إذين ما سو كلمين إن أن دمع إذين قليان له غنيمة الله صاهر الله قيبين يا إذين كمية عبسين إذين عبسي قلين إذين كمية يرينو عذب الله بحياة جهان إذين كمية يرين أبدا منا وما هذا سوقي يرين نبو حلو ولكن جمعتكم وحال إذين سو أروري لأن تميم الداري صحابي قال إلى تميم الداري كان وحو أها مركي سيهوري رجلا نين أو نصرانيا كريستان نين دينتا نصارى ده يستوها فجاء وايمده فبايع وابيع وضو نبي بايع لقلي وأسلم وان إسلامي وحدثني حديثا شاكونا إيجي شاكي النبي عليه الصلاة والسلام فوافقوا وشاكذا سو حدي شاكذا سو وافقا وافقي الذي شاكدي كنت أن أها أحدثكم مد إذن كغور عن مسيح الدجال وعلى فرح سنة هيبولي تميم باي ما أنت شاكا إيجي شاكي شيكادو تميم اي شيغينا وحي وافقسنتاي بالضبط شيكادي اني قايدين كشيكين جري مركا دجال ان كغه شيكيني نبي وحلف الحسين صلى الله عليه وسلم هذا الكيسي او واقع دف ايا لا كيني او مصدر كليتا لين منافقين دو حديث جري انت قسان سقن شرفتاد تجال تجال وراهم والو اسكو عياريا نبي مركو خله عليه الصلاه والسلام نين امر رسول باهين او وحي او تسو تابسيها سو اركاي أمر كيسي أورا النصارى ها أصو إسلامي وركي جينا بقول كي بقول وافقي أيان إدين هيا بلد جيستا نبي كورني مرسل الله عليه وسلم حدثنا وإيه ورم أنه يسوي ركب إينه كري في سفينة بحرية دوني بدات دوني بدا لغو صعد مع 30 رجلا صدن لتشيركوت أو من لخم قيس كهريل لخم ليا كتر سوا قيس كتميم الدار يو جدام الرجدام فلعب بهم ضدك يجا وحى كعياري الموج هركي شهرا بالكامد كعياري يعني والنبي عليه الصلاة والسلام ضد كان مركي بدي أي كورين أي وريرين وي فلعب بهم الموج وحلق وضع هركي با كعياري وميري سعلم بيقرن وين شهرا بالكامد يو وريريو كعياري في البحر بدا نحده ثم ديتنا أرفعوا
وحي كسو حدين إلى جزيرة يعني جزيرة في البحر بدر نحدي ذا كتالا حتى إلى مغرب الشمس أي إلى مغرب الشمس إلا قرح ذا دعيتان كيدي لقاك بمعنى حتى رواية غير حلين حين مغرب الشمس قرح ذا دعيتان كيدي مركو دوادي أي يقولون جزيرة ذا كسو حدين انتي بدي كل حوريرين هير كيدون كل بردن مفتي وكل بردن مفتي مالي دواغ رمالي دومان مشين كسو عدم مجرين دوموه حكو سعن جرين دبيشة سوما مركا دبيشة استاكتو هيركا ميشور وقلو آد مال الله ميشور دبيشة وصعتو وقلو آد حطيبة بدو كعدانا سي كووة دو هدير ربطو واحي كاتوري لبكونو كيلومتر كاسا دمانبا جزيرة با إلهي كي مركي دمبي لا يدرو مركي نبي حلو عليه صلاة والسلام فجلسوا داتنا واحي فريستين في أقرب السفينة دوني ده يعني إيش الشيء قداش هذا أما أجارك هذا ملك الدوب فلسطين سوى القف سير كنا أما فجلسوا وحي كفلسطين في أقرب السفينة دوني ذا يعني قارب يده دير يرا يعني دوني ذا واتي ونذا دتك ودم ودي لكن واحد كذا دوم ير ير والله وترجع هذه تنقل لمتو إلا قف هذا محله سماري عربي قارب الله قارب محله لاش وكان صحيح ساسوي لا شش يرير بين مركي يقود ضعتين إلا المر وحي يقود ضعتين بعلم هذا هن دوني ده دوي صدا مركب بدوي وينيد ما شاء الله يجا مسوا جاري كير مركي ما الفوق أبيه نحذ وضع أيه كحل عن حرقي ضد كيس يسوي دقي عن مركي دباش أنا قود مركي لا شش بيد ضعت صدين سي وجاران جزيرة فدخلوا ديت واحد جل الجزيرة فلقيتهم وحلقوا لنتي دابة نوله سوال لكم فسير كلام رواد قارو عليهن امرأة هويني يدا فسير اسمك دابة هويني بلكم من أو أهلب رامله تيمان رادير رضا ضقله كثير الشعر تنبضا وتفسير لبعض لا يدرون أي سنجرنين ما قبوله من دبوره يعني هرت هذا إيوه قداش هذا سنجرنين تيمان بندي ده تبيبا حق انت لولك تاقين اييس وحي كلا قرنينين قفق انتاقين هرتي سيما حقنا بسا قداش يزا حقنا ما قلا قرنين يعني ساسا لقوله تبا بنيدة دا سيدا يا اول رمي النبي عليه الصلاة والسلام واي سيدا بيساق النبي وقو الشيء شاكد لك النبي عليه الصلاة والسلام من كثرة الشعر تنتبضن اوك تبا بنيدة درت اي هرية قدال كلا قرن وحي فقالوا ديتان وحيدين ويلكي نا انكار قبط ما انت محاضه way ka cabsan tagi saan baa wacdeen in gaar ku dhacday maxaad meesha taagan faqad waxa jira aan anigu al jassasatu chaachu sadi baanahay yey chaachu sadan dajjal yaani jassasa waxa lagu bixiyay dajjal bi jasiirada wixii soo galay iyo wixii ka socday iyo xaaladu sii yiri waxa soo dhagdhageysa al jassasa waa sida qaalad waxa jira ayu hal qowm dadaw in taliqu bal su'da tago aada إلى هذا الرجل نينكن كاسو في الدير معبد كاير يمشى يركجرا فإنه إسو بالأشواق حيس يهرب كغسغن ياهي إلى خبركم وركين يعني وركين هذا وحيسين يا إنس ذاتين يا ددكي كيبت تدولكي لو بحناي قالوا حديدتنا النبي عليه الصلاة والسلام لكن شكد وحورنيس هذا لكن تميم لما قرتي سمت لنا النوم قعودي رجل النين نين بمركي مجا عشقتي وعيري فرقنا منها وان كبرنا يبقى مركي تري نيا أنا هقول مشغولنا نين بمشان كتيرة وان عبسنا واحد نورنا شو كم بدوسك شد هم وكبرنا يبقى فرقنا منها واحد نكبرنا أن تكون إن هذا شيطانة غول يا شيطاني وحيالهن عيالك الوع عبسين تري دن قلاشي صماين واحد إنه تان كبرنا وشرقول وياهو ماشان نروح ندورنا بقى قالوا حلو فانطلقنا خيار كلامي سنوان وتقني سراعا أنو قد دقين حتى دخلنا إلا أنو قلنا الدير ماشي يعني معبد الدير كوحوي وابول يرقو يعني معبد كان نصارى ذا الدير لو يقلنا إنه ماشي إن إلهي كوحا بندم حالنا كان مسجد سما ماشي مركة يرطها مال ير سقف سوفية ذا كسا ميستاننا مورع بعدنا سما يا محالا دسو دسو ما دامس درسو اوكي دورتان كفايسن اني كان ما دا
هذه سومالي وكره بحضر مرين ومش حول القرية قصر لها الله قرطه بسومالي جاسم ويبك قصو محيرا حول الله وحريا كسو هذا عفوا ديركم مرق أدوى معبد النصارى ماشى نصارى هل قاسوا مرق يقتشرة بلايد معقد حياة بالجرو فإذا مرق إنده كله فنيبة فإذا فيه ديرك واحد قصو جنبة أعظم إنسان بشر أما بني آدم كي أبوينا ورأيناه أنو أرجني قط ولي أنك خلقا حق أبوك بني آدم وين بانو أرجني ما أرجتي دي صورته بشر لكن وين حق أبوك وأشده أقدرا وثاقا حق حريتانك سيد الله حرينا أبد كان حيسون كاسو مجموع كاوينو أعظم ذا كسفه مجموعة يداه اللبدي سقع ملقو كل مية إلى عنقه قرتيسة ما بين ركبتيه اللبدي سلو أنت ولا حيسنا إلى كعبيه اللبدا أنقو لججارنا يدنا مجموعة لقو كل مية بالحديد بر بمعنى وحوي وعانوا أرنب النيل لبدي سجع مدنتي قبل إسكسي وقارت اللجو قبطي لبدي سلو واند للسويت بيجنا والله صاحري أيها قعمي اللجوه هي ويحدهم بهالك اللجو حري في جين بالله سما وأني في جيسان مرك لكن يا في جي عيد إلهي أوجي هاي وحوق بدن وسان كبح سان قريب في جيس من بان ماشوا قط تجنب حليلا قلنا وحنري ويلك ورهوجي ما أنت محاضه قالوا وحيري قد قدرتم على خبري وركي جواد أودين هلي تانكي سي فأخبروني إجا ورما ما أنتم يدكم محات بمعنى وحيد أنا وادي قصو طلنا عذيري وبدركت أنك حلم بنا هاي يدكم برادس كور بحية قالوا حدي نحن وناس ضد بنا هايو من العرب عرب كمذا ركبنا وحنو فلني في سفينة بحرية يعني دوني بذات فصادفنا وحنو كؤني البحر بدي حين اغتلم مركي كعضي بضي مركي كعذيب أن جسوا أني فلعب بين الموجو ديت نوح أن نقول يا ريده هيركي شهرا بالكامد وكل بدن نوتوري ثم ديت نعرفنا وحن نقص صحيلا نيدوني دي إلى جزيرتك هذه جزيرة باسة دادو كشوكتان نقص صحيلا ني فجلسنا وان فريسني في أقربها يعني أجار كيدان فريسني دوني دي فدخلنا ديت نوح أن نصقلني الجزيرة مركي دمنا جزيرة نسكس وقلني فلقيتنا وحن نركلنتي دابة دابت هويني دي أهلبو الرامل كثير الشعر أو تنبضا لا يدرى أن لقرنين أو لفاهمين من قبوله من دبوره حرطة دي قداشة دا أن لك لقرنين من كثرة الشعر تنبضا تنبضني دا أوجد فقلنا وحن وركي بناس بلاوي شكديس ويلك ويلك هوكتو ما أنت ذوق محاتي فقالت وحيتري أنا الجساسة قلنا وحني وقمل الجساسة قالت وحيتري اعبدوا بلو قصد إلى هذا الرجل نين كان يساق في الدير واربال نين كان الدير يقول احتراه ماشا معبدك حقي سبل آذة فإنه يساق بالأشواق حيس إيسو الشاق حيس وحيا إلى خبركم وركين فأقبلنا إليك سراعا ديتنا ذان كسو قابلنا نقود دقدقين وفزعنا منها يدين ونقارق قحني ولم نأمن ما أنان كأمن نقن أن تكون إني إسلام هويني دي إني أهاتو شيطانة شاكذي أولم بيقسو علم الكاسو فقال وحيري سكتشو تي أوركا وان فامي أخبرون وحدي قورنطان عن نخل بيسانا قريضا بيسان لده تمرته دي قيده دي تمرته إقورما وأن قريه كتان لي دهان أردن ذلك هذا جوردن لو يقان قلنا وحاني لي عن أي شأنها حالة ده ده مدابات تستخبر وحنا قوي دينيسا ده قيدة بيرم حيطاي حكا وطا لنكين ده قوي دين قال وحي لي أسألكم وحاني دي كوي دين عن نخلها يعني قيدة هيدا تبيرتا حال يثمر مصومي ده بحيي لنكا سنكا وطا سواشا قلنا وحاني لي له يساق نعمها ها وين مرا دالي ساق قيدة تبيرها كوي الله عركا مريا قال حري ام اما هوي براروغا انه امري شاني يوشك وحدو الا تثمر بيرتا يدا اني سيمر بخينن مردو قال وحيري دجال اخبرون واحد يغ ورنتان عن بحيره الطبريه بضا يري الطبريه الاورنجي بليغ ورم
قلنا وحن لي عن أي شأن يا تستخبر إيدنا لن كي حالة ديبا نقوي دي سنسا حدك وضع قال وحن لي هل فيها ماء وحبيها بدا مكتران قالوا وحن لي هي إيدو كثيرة الماء عركاس مرسا بيض وابذيه قال وحن لي أما هو إن ماءها بيهد يوشك وحدو أن يذهبين ورماضو تقو سكيد دايتانا ورماضو دون تاي قال وحن لي أخبرون وحدي قورنتان عن عيني زغرة بوزن زحل إيش اللي أورين تري زغر بلقى ورما المهم نقول حليه هاي زغر وبلدة معروفة أو كت الله شام يعني يسوع الشيء دين عن قبل ذيك قاعد أنت يقولي ولا يخن نبلي ما إلى يومنا هذا كورم يلو أحبه كودي قلنا لو حنا كنا نعم هي يد كثيرة الماء ويبيه بضنت هاي إيش عيدا نبيه ذي وشرا وأهلها ضد كيدونا مايا قالوا وحيلي هل في العين ماء دان كان نغوي دين اذا مركه دين وحيلي ايش بيه مريضه هي وهل يزرع اهلها ضد كيدون ما كبرتان بماء العين ايش بيه ده وحما كبرتان دان كان سيدين كوي دين ايش قلنا لو حنا كنا نعم هي ايش كثيره الماء ومد بيه بدن واهلها ضد كور دغنا يزرعون من مائها بيه ده وحكبرتان قالوا وحيلي دجال اخبرونا واحد يغورنتان عن نبي الاميين عرفت النبي قدي إيجا والرما ما فعل محفري والنبي صلى الله عليه وسلم قالوا وحيدي كيف قالوا وحيدي عفوا قد خرج وصبح النبي قال سجى من مكة كصبح ونزل وحيدي يثريبا مدينة الدقي وأهرو صبح صدعي تمسن الدسك دعوته ويري مدينة هذا الدقي هاي قالوا وحيدي أقاتله العرب عرفتي ملاذ قال مين قلنا وحن كنا نعمها قالوا وحيدي كيف صنع به سيدي محوكو فري حوكو سمي فأخبرناه وحان أشغني أنه سوى قد ظهر إنه كأود بطي على من ضده يليه أغاقار كيسو من العرب وحلوه العرب كله قناة أما قلوه إي قبائلها واكاد كادورت وانطاعوه وين أطيعينه ديتي سيقل قالوا وحيري دجال لهم يوحكويري قد كان ذلك قد كان أي حصل وحصل ذلك وسؤالك لقمك قد كان ذلك أي قد حصل ذلك أرنتا مرد عظيم ميقه بطانوه قلنا وحن نعم يعني انه كات كاذي او اطيعين ميغا هبطان هافان كنري قالوا وحيري اما هوي ان ذاك ارنكا الشيكتين او اني اطيعين ان يطيعوه ابود مرك مزدرك فعل كان لغا سو دلالين ايو ايا اسميغا ذاك دان لغا بدري اما هوي ان ذاك ارنكا ان يطيعوه أي إطاعتهم إياه أطيعد إساقي أدعيان أيا خير لهم إياه أغفيا عن من أن يخالفوا من الخلافة الوضع حيلة الدجال محوي للنبي إنا يطيع عن بأوفيا عن ساقه بقصة صعودين النبي خلافه ومدي ساقه عليه زيه وحيدهن إنو إله النبي محذوحه كي إلى رئيس الله عليه وسلم عدو البوء اسكود دايدا إني وحكشيكتو يعني مركو دمعينه وحشيغو جانبك إيجابي قو آذي عند قريش بها النبي قينا أقب يعني عاين دمعين مركاسي وحيو قولوين أبو جاري أبو لهبي محمد ما قرح بها الموجة وكيل أمان بدي كاسي لأن محمد معه ومذمم وكيل عاي بدي قوية كتيرين مرك يقو مذمم عاية النبي أبو بكر بو حكويري أبو بكر ومياذا أركيني إلهي قريش عيضة دسو يقلي حيي يصبون مذمما وأنا محمد بن سلاس وهي عايا نلدهم مذمم أنا محمد بالدها قفنا وقف كيف ما يعني مركه الدجال إله بأفك سي قبطيو ما شو لا ورني راعان ما أيا وحا لك غيرسي وإني راعان أجاس لو لخي كسو وحيلي وإني أنا وحدا مخبركم عني أني اسكغكين ورميه يدغيستا إني أنا المسيح كي إيش هم صحنا أبانا هاي هذا ما أنا قاعد أشوف اللي محصل جسدي رجع له ده تاجن مركو ده تجلب أنا رجع قار أوضح شيء لا يبى ربنا يسوع إني نمان كان لك إن بدونه كمدة خبر كان النبي أو شيء ما هيان وعلتك تاجين مركا أيضا مسلمين بماها قار بدن إني أنا جو أنا المسيح مسيح الدجال بنا بكوي وإني أنا جونا وشك وحانو دوهي أن يؤذن لي إن لئيه قلاد في الخروج صباحي وفأخرج أن صباحه وفأخرج ليه وأن صباحي
فأصير وحان صعون في الأرض دولك دحديسة فلا أدعو كتك مايا قرية تولو إلا هبطها وان كدقياه في 40 ليلة أفرتا مالمود قدهد أيانا دولك دحصعون غير مكة وطيبة وحان مكيئيو مدينة كاهين بانا دحصعون أيانا كدقي فهما لبداسي كلتاهما أبد فهما لبداسي كلتاهما لبدو دبا محرمتان علي والليغا هوريستاغو والليغا حرمي لبدا إنان قلو كلما مركز سؤالتو أن دونو أن أدخل إنان قلو واحدة مد أو أمس واحدا مد ومنهما لبدا مغالا كميدا استقبالني مالكون مالك بايغا لهوري مادا مالك بايغا هوري مادا بيده قعنتي سيو لهوري مادا ما استقبلني ملك ملك بايغوري ماده كاسو بيده الصيف غعنتيسو اي سيف كجيرتو سيفتاسو سلطان اما حال كوني ها سلطان اي سيفتاس قالك كبحسنت يسدني اسغو اني ايغا ليخينيا ها عنها مركا ملغاسو جمعني ام يسدني اسغو اني ايغا ليخينيا عنها مغالده مكيه مدينه ساس عنهما با فعلان لكن عنها نبضهم بالوجه ذا، وإن على كل نقب يعني كد كست أوير كل كركي وحى أهذي، ومنها مديني يا مكة كمدة ملائكة ملائك بأهاتي يحرسونها إلى لني، إس كده وهاي ويا ذا كد كست أوير وحى تضطق اللوجيان، ومكية مدينة لقى قلبي دجال ملائك بتاعني وهذا إلى لسا، قالت واحد حاورني سفادين بنت قيس. أنت أمرك النبي إنه وش كي صلى الله عليه وسلم أو فرحسي جاي أولي صور كان ذي شيء ما قالوا حتى الفاضم قالوا حتى رسول الله رسولك عليه صلى الله عليه وسلم والحال طعن النبي أو كدري بمخصرته أشي سيريت ألتقدي سي في المنبر منبرك أو كدري هذه النبي وهذا الكل مرك واك هذا الكل مرك هذه تاني طيبة وطيب ومدينة هذه تاني طيبة هذه طيب صدق شايفينك وعز الله إلا أن دجال بوحي لبضع يضع طيبية ما كما قد يكرسوا ما نبي قم مركو حيري مدى وناكسين وشيقة واتن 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 بنوسان صدق شايفينك وعز الله وفرح سيء عنه ورك هذه الشيء هو ما سوى قل يكرم مقالة ساسوها يعني وحوش هذا نبي قم المدينة ألا هويب النبي صلى الله عليه وسلم هل كنت معها حدثتكم مديدين كغشيك يا ذلك هارنكا فقال الناس ذاتك حدين نعم فإنه النبي صلى الله عليه وسلم فإنه أمري الشاني أعجبني وحي عجب قلي حديث تميم تميم وركيسي عجب قلي أنه محاكر أنه وحي عجب قلي يدي أعجبني حديث تميم أنه إسو وافق إنه وافق الذي كي كنت أنها أحدثكم عنه من إذن شيخ وإذن كغورما وعن المدينة ومكة وحاكله عجب قلي وركيسي كالشيخي يعني وعن حديثه المدينة والمكة وعاكل يعجب قليه واركو إيقشيقي مكية مدينة إنه سألا بدأ قلي كريم أدبان قفر حيب نبي أراه إددو إنه أمر الشاني في إنه الدجال عفوا في بحر الشام محيري مركو كشيقيني تميم الداري محيري موقتها يبضو يسوك هذا اليمن بيض كسدنا وشك يعني حقا يمن نبي حيري على إنه يسوق دجال في بحر الشام بض الشام بجزء جاي أو بحر اليمن أما صي بض اليمن وكشك لا ما لبض وما هي بل إسكيف داور كذا من قبل المشرق حق بريبو ترى هو يسوق ماذا سوى إسك زايد علما قارن حدا ما هو إسلقبه لبض هو إسك زايدو أما هو ذي إنه ده بل مسؤول بعلي بل وركي هر لقول نقي هو الدجال من قبل المشرق بل هو من قبل المشرق بل هو من قبل المشرق حجر بسوع المرك ماذا أنا سيلك هذا زايد معنا الله علماء هذا حين وأو ما دورت عند ما النبي وافق وإشاري بيدي قعد سوحه كفيقي إلى المشرق قرحك صباح قالت واحد الفاضبة فحفظت وان حفدي هذا وركن هذه الشيء من رسول الله رسول الله صلى الله عليه وسلم حفدي علماء هذا حين هذين هذا لك النبي قولي في بحر الشام أو بحر اليمن لا بل وصدقني وحيد هن لو مو واحد مركوري مرة ظني به النبي صلى الله عليه وسلم وكوش تهذا وعيري دجال تلمامتي سمر كان في ريا تميم شام كل كالي ده بده هذا كوشيرة مايا مرة وكوشيرة يمن مركزا النبي واحد لوش واحد ليري مايا نبي محمد هو إنا عبري بوشيرة بد مشرت واحد بري بوشيرة
وايو امدا لا ديدين لو شيغ ميشو جيرو لودي كاسو النبي وخيري ما يا وركي وخبا كما جيري وخيا قاتو ها قرخ كصبح بجير علماء قارن وحي دهن صدح من وحي ما لكن النبي عليه الصلاه والسلام مركه ورس صحد وشيغ وخيري شام بنكو كجيرا شام بو كجيرا مركه حكمت الهي وها جيرتا قدد مضت تدجلنا على بربارنا لوغاني يلا حيلي سلاغا غاريو نبي مركه سي ايسان ددكو اوغاني بو وخيري اما ملها يمن مس ملها بري اون وا ور حكمت كو جيرتو اسغا لا امري سدان ددكو او شيغو واي وها دي تعيينكا انو عييما لو دي سلاس واي دجل اخر زمان صبحي هدي نبي مالكا اونو شيغ لا ميشو جوغو حتى ولا سو سار لها تكنولوجيه تجوكت سوما ولا ديارادا لو دونن لها لكن هذا قاله ملك سوي مرام بحاله دي النبي جنقو مل عيمنه شيء ما هاي النبأ يدوك ما دون قرن ما تكوبتين بدن إنديان دين على الله مريكين بيه كدون قرن حكيت كوبتين ما كوب كران مرك علماء ذو حيدا ذين حديث كان نقطة في عنبه كتيرتو علماء ذو حيدا هان وصحابي كريء النبي محمد وحديث كوري وتميم الداري صحابة أنت كلور دن النبي هذا الكوري سوما كل قد وعن رسول الله لكن النبي وحي حدثني تميم وحديث نبي اللي قوري أصل كيسان النبي تميم بقوري تميم بقوري لكن النبي ما دام هذا لكن النبي وانفقي يكون حديثا ويكون حجة وهي تميم وعس مكين انت النبي قدتك وشيغي تري انبودتك وشيغي نبي قنوغ الشيكي نبي قنوغ حي لورك يعني دين شيغي وحوها ثيوري لكن سوغو براتيكاليا ayaan la keenay te ku qanca way iimaan baadiisi kordhi waxaan ogaanaysan ku idin shiga galinaya munaafiqiinta ee banaanka taagtaagan ilaamada qaalaanifan inii been sheegayaano warkayga uu yaabiyo kama dhibcaan oo wasaadiqul musuq sallallahu alayhi wasallam wallahu subhanahu wa ta'ala.